السلام عليكم جماعة الباكمات، أهلا وسهلا ومرحبا بكم الناس الكل. طلبتوا مني في الفترة الأخرى أن نخدموا un résumé du cours et des exercices et des problèmes type bac في l'isométrie, déplacement et anti-déplacement وفي الsimilitude directe et la similitude indirecte. دونك باش نعمل معاكم ديجا تحدي شي يقول. دونك باش نخدموا إن شاء الله اليوم في الفيديو هذايا، وباش نهبط لكم زاده ان دوزيام فيديو اليوم، واحد سور ليزومتري والاخر سور ديبلاسمون اي لونتي ديبلاسمون باش يكونوا خاصين بالليسونسيال دو كور. غدويكا ان شاء الله باش نخدم معاكم ان تروازيام ريزومي دو كور concernant les similitudes directes et indirectes. دونك اذا كان نلقى تفاعل في لي 3 فيديو هذوما، وقتها نوعدكم اني نهار الاحد 15 والا 14 جوان العشيه مخر والا في الليل نخدموا ان لايف سور ليزومتري ديبلاسمون اي انتي ديبلاسمون اي سيميليتود ديريكت والسيميليتود انديريكت. دونك اللايف هذايا باش يكون باش نخدموا فيه دي زيكزارسيس تيب باك، دي زيكزارسيس يتيحوا كيفهم في الباك، اوكي. لكن قبل ما نخدموا هذا الكل لازم تشوفوا لي 3 بروميير كور دو شاك بارتي. دونك اش معناتها تفاعل؟ تفاعل معناتها ماذا بيا نلقى ان ماكس دو بارتاج دو سي 3 فيديو، نلقى دي جيم سور سي 3 فيديو ونلقى دي كومونتير سور سي 3 فيديو. كان نشحت الحكايه هذيا كيما قلت لك نهار الاحد انا نوعدك ان نخصو ان لايف كامل نخدموا فيهم دي زيكزارسيس سور لا بارتي جيومتري هذايا. نشحت العمليه باش نتعدى معاكم كيف للكونيك. وقتها نهار الاثنين 15 جوان باش نهبط لكم توت ان كور ان ريزومي دو كور سور لي 3 بارتي نتاع الكونيك، اوكي، البارابول ليليبس والليبربول. ونهار الثلاثه في الليل نخدموا كيف ان لايف سور لي كونيك يكون في الليل. باهي دونك هذا التحدي اللي ديجا نحب نبارطاجي معاكم قبل ما نبدا بالكور نتاع ليزومتري نتاع البارتي الاولى. حاجه اخرى لهنا، حاجه اخرى مهمه برشا بالنسبه ليا انا، وديجا حكيت لكم عليها برشا مرات. كي نهبط لكم ان ريزومي والا ان اسونسيال دو كور، راهو لازمك تاخذ معايا ورقه وستيلو وتكتب الكور هذايا بيديك في ورقه وتنظم الورقه نتاعك. هذايا تعملوا اليوم معناتها للفيديو نتاع ليزومتري، وللدوزيام فيديو ان شاء الله باش نهبطه لكم اليوم زاده كونسيرنون الديبلاسمون لونتي ديبلاسمون، والفيديو نتاع غدويكا سيميليتود ديريكت وانديريكت. معناتها احرص لهنا انك الريزومي دو كور تكتبوا بيديك باش نعطيك ديجا ان ريزومي كامل اللي تستحقوا للباك نتاعك في الكور. دونك نتقابل معكم بعد شويه بعد الفاصل ان شاء الله باش نبداو بالريزومي الاول اللي فيه ليزومتري. مرحبا بك من جديد. دونك باش نبداو افيك دي رابيل كونسيرنون les applications géométriques اللي ديجا شفتوهم من قبل. دونك باش نبداو avec la translation. Donc une translation عندها un seul élément caractéristique اللي هو le vecteur u. Donc on dit que m' est l'image de m par la translation de vecteur u si et seulement si le vecteur u est égal au vecteur m'. Deuxième application, la rotation de centre i et d'angle alpha. Donc, le centre I d'une rotation est l'unique point fixe par R, ou l'alpha est l'angle de la rotation. Maintenant, une rotation admet deux éléments caractéristiques, le centre I et l'angle alpha. Donc, on dit que M' est l'image de M par la rotation de centre I et d'angle alpha, si et seulement si la distance IM est égale à la distance IM' et l'angle IM est congru à alpha modulo 2π. Troisième formule, la symétrie centrale. Donc, la symétrie centrale a un seul élément caractéristique qui est le centre I. Ou qui m'a fait la rotation, I est l'unique point fixe par une symétrie centrale. Donc, on dit que M' est l'image de M par la symétrie centrale de centre I, si et seulement si le point I est le milieu de M et M'. معناتها le milieu بين l'image ou l'antécédent. Quatrième formule,
la symétrie orthogonale d'axe delta. Donc delta est l'unique élément caractéristique d'une symétrie orthogonale. Donc on dit que M' est l'image de M par la symétrie orthogonale d'axe delta si et seulement si l'axe delta يكون وإلا يمثل la médiatrice du segment M'. Cinquième formule, l'identité du plan. Donc soit F est égal à l'identité du plan, معناتها pour tout M appartient le plan P, l'image de le point M est égale à M. معناتها une identité du plan, elle fixe tous les points du plan. Ben, là, il y a une petite remarque concernant la rotation et la symétrie centrale. Donc, symétrie centrale a un seul point fixe, il y a le centre I. Kif, la rotation admet un seul point fixe, il y a le centre I de la rotation. Là, il y a une rotation de centre I et d'angle alpha avec alpha égale à 0. Donc, qui n'a pas alpha égale à 0, معناتها distance IM égale distance IM' ou l'angle بين IM و IM' congru à 0 modulo 2pi. في الحالة هذيا, la rotation, elle se coïncide avec la symétrie centrale. معناتها une rotation de centre I et d'angle 0, une rotation d'angle 0, هي la symétrie centrale de centre I. Donc, هذه une remarque ou un cas particulier. Ben, نتعدى تويكا للديفينيسيون نتاع une isométrie. Donc, l'isométrie هي بعديك باش نخرجوا منها les déplacements et les anti-déplacements. قبل كل شيء لازمنا نعرفوا واش معناتها une isométrie. Donc, une application f du plan dans lui-même est appelée isométrie si elle conserve les distances. Donc, tout simplement, une isométrie هي application qui conserve la distance. اش معناتها؟ معناتها كي ناخذ f une isométrie, l'image de A, l'image تاع le point A par f هو le point A', كي ناخذ un deuxième point B dont l'image نتاعو par f est égale à B', donc باش نلقى distance AB est égale à la distance A'B'. هذه اش معناتها une isométrie conserve les distances. Donc هذه هي الديفينيسيون تاع لي زيزومتري. معناتها لي كا بارتيكولير اللي شفناهم قبيليك في الغابيل الكلهم بخلاف واحده يتسموا دي زيزومتري. كي نقول ايزومتري معناتها une translation c'est une isométrie. خاطر une translation elle conserve les distances. Kif, les rotations sont des isométries. Les rotations, elles conservent la distance. Les symétries centrales, il y a un cas particulier de la rotation, kif, تتسمى isométrie, puisqu'elles conservent les distances. Les symétries orthogonales sont des isométries, les symétries orthogonales, elles conservent la distance. Kif, l'identité du point, elle fixe tous les points du plan. هذه الديفينيسيون نتاعها كيف c'est une isométrie خاطر l'identité du plan elle conserve les distances. باهي هذوما الكلهم اللي شفناهم تويكا هما دي زيكزامبل باش نقسموهم في الشابيتر 2 في البارتي 2 باش نقسموهم لدي ديبلاسمون اي دي زونتي ديبلاسمون لكن الكلهم يتسموا دي زيزومتري. باش نشوفوا les principaux propriétés sur les isométries. Donc اول حاجه l'isométrie conserve le produit scalaire. معناها كي ناخذ f une isométrie, l'image de A par F est égale à prime, l'image de B par F est égale à B prime et l'image de C par F est égale à C prime. Donc نلقى انه AB scalaire AC égale l'image نتاعهم تقعد الريزولتا صح. معناتها A prime B prime scalaire A prime C prime. هذا ايش معناتها une isométrie conserve le produit scalaire. Deuxième propriété, l'isométrie conserve les angles orientés. ولهنا من بعديك ديجا باش نفرقوا بين déplacement و anti déplacement. Donc, معناها كي ناخذ F une isométrie, donc A, B et C هما 3 points d'image respectifs A', B', C' par l'isométrie F, alors باش نلقى AB vectoriel l'angle ABAC est congru à l'angle A'B', A'C' modulo 2pi. Troisième propriété, si F et G sont deux isométries, alors le composé نتاعهم F rangé باش تقعد زاده une isométrie. Quatrième propriété, si F est une isométrie, alors la réciproque de F est une isométrie. Donc, là, باش ناخذ des cas particuliers sur les différents exemples des isométries. باش نبدا بالترانزلاسيون. Donc, قلنا وقت اللي تكون F une isométrie, donc sa réciproque باش تكون بالضروره une isométrie. باش ناخذ le premier cas particulier. وقت اللي F est égal à la translation de vecteur U. Donc, la composée de la translation de vecteur U, c'est une translation de vecteur moins U. Donc, le composé d'une rotation de centre I et d'angle alpha est une rotation de même centre I et d'angle moins alpha. معناتها centre يقعد و l'angle تحولوا en opposé.
le composé ou le réciproque d'une symétrie centrale de centre I باش تقعد une symétrie centrale de centre I ولهنا قلت لك من قبيله اللي السيمتري centrale هي cas particulier d'une rotation d'angle 0 معناتها كي نعوض لهنا RI 0 الريسيبروك نتاعها باش تكون RI moins 0 معناتها RI 0 معناتها c'est une symétrie centrale. Quatrième cas particulier qui ناخذ une symétrie orthogonale le réciproque نتاعها زاده باش تقعد une symétrie orthogonale de même axe delta. باش نتعدى للبروبريتي اللي من بعدها دو زيزومتري اف اي جي دونك الكومبوزي نتاعهم اف رونجي دونك نحب لهنا نطلع الريسيبروك de la conjuguée voilà donc f rangé moins 1 est égal à g moins 1 rang f moins 1 ولهنا لازمنا نقلبوا les applications معناتها f rangé moins 1 est différent à f moins 1 rang g moins 1 plutôt f rangé moins 1 égale g moins 1 نبداو بالجي rang f-1 donc c'est différent à f-1 rang g-1 propriété اللي من بعدها باش ناخذ f une isométrie telle que f de a égale à a', f de b égale à b', f de c égale à c' et f de d égale à d'. donc لهنا كي تبدا عندك ab vecteur AB égale alpha fois vecteur CD اش معناتها هذايا معناتها les deux vecteurs AB et CD sont collinéaires alors العمليه باش تقعد نفسها كي نعمل ترانسفورماسيون لليزومتري ولا لليماج نتاع لي بوين نتاعي معناتها A' B' est égal à alpha fois C' D'. معناتها نجمو نقولوا لهنا اللي une isométrie elle conserve la collinéarité entre deux vecteurs. Les propriétés l'isométrie conserve le barycentre de deux points et en particulier le milieu d'un segment. معناتها كي ناخذ f une isométrie كي ناخذ un point G هو barycentre des points pondérés a alpha b bêta avec alpha et bêta deux réels كي ناخذ f de a égale à a', f de b égale à b' et f de g égale à g'. Donc, بما أنه g هو barycentre de a alpha b bêta, alors l'image نتاعو g' باش يقعد barycentre لكن de a' alpha b' bêta. علاش قلت en particulier l'isométrie conserve le milieu. خاطر كي ناخذ un barycentre g a alpha b bêta وقت اللي alpha égale à bêta égale à 1 وقت تولي g milieu de AB. Donc لهنا تنجم الفورمول هذيا تردها comme cas particulier pour alpha égale à 1 et bêta égale à 1 وتولي وقتها si g milieu de AB alors g' باش تقعد زاده milieu de A' B'. Propriété اللي من بعدها l'image d'une droite par une isométrie باش تقعد droite. Donc, l'image d'un segment par une isométrie est un segment. L'image de deux droites parallèles par une isométrie sont deux droites parallèles. Déjà, l'isométrie conserve la collinéarité des vecteurs. Deux vecteurs collinéaires, les deux droites sont parallèles. Donc, l'image de deux droites parallèles, deux droites parallèles. L'image de deux droites perpendiculaires par une isométrie sont deux droites perpendiculaires. L'image d'un cercle par une isométrie est un cercle de même rayon. L'image d'un cercle par une isométrie est un cercle qui lui est isométrique. L'image d'une droite tangente en M à un cercle par une isométrie est une tangente au cercle image au point M' de M. L'isométrie conserve le contact concernant les points où elle a les droites tangentes. Finalement, l'image d'un parallélogramme par une isométrie تقعد زاده un parallélogramme وهذوما مهمين برشا في الديبار للديبلاسمون و l'antidéplacement. باش نتعداو تويك الحاجه اهم اللي كنا نشوفوا فيها اللي هي الكومبوزيسيون ديزومتري باش نشوفوا كل مره دو زيزومتري الكومبوزي نتاعهم اش يعطينا باش نبداو بالكومبوزي دو ترانزلاسيون دونك باش ناخذ تي يو اون ترانزلاسيون دو فيكتور يو تي في une translation de vecteur V donc TU rond TV est égal TU plus V معناتها الفيكتور باش يولي la somme des deux vecteurs نتاع الترانزلاسيون الاولى والترانزلاسيون الثانيه الكومبوزي دو دو روتاسيون. Donc, qui R I alpha, une rotation de centre I et d'angle alpha, composée avec une deuxième rotation de même centre I et d'angle alpha prime. Donc, là, alpha prime est égal à alpha, mais en cas général, alpha prime est différent de alpha. Donc, la composée de deux rotations est une rotation. Il y a le même centre. Donc, le résultat, c'est une rotation de même centre I
ولي زونجل الزوز نجمعهم معناتها لونجل الجديد باش يولي الفا بلس الفا بريم وردوا بالنا لهنا هذيا الفورمول فالابل اونيكمون سي الفا بلس الفا بريم يكون ديفيرون دو 0 موديلو دو بي. في الكا وقت اللي الفا بلس الفا بريم تكون ايجال 0 معناتها الفا اي الفا بريم يكونوا دو زونجل اوبوزي وقتها الكومبوزي نتاع دو روتاسيون باش تكون اون ترانزلاسيون. باهي الغومارك الثانيه لهنا كي يبداو لي سونتر sont différents. وقتها ما نجمش ديريكتومون نطلع السونتر نتاع الكومبوزي فما خدمه تصير انت والاكزرسيس باش نجمو نطلعوا السونتر وهذا ديجا باش نخدموه في لي زيكزرسيس. الحاجه الثالثه الكومبوزي دو دو سيميتري اورتوغونال ولهنا فما دي ديفيرون كا. دونك نحب نطلع اس دلتا بريم غون اس دو دلتا. باش نبدا بالكا الاول دونك فما 3 كا كي يبداو لي زاكس دلتا اي دلتا بريم سون باراليل. دونك premier cas وقت اللي l'axe delta et l'axe delta prime sont parallèles. في الحالة هذيا الكومبوزي نتاع les deux symétries orthogonales est une translation de vecteurs de AB. شنو هما ال A وشنو هما ال B؟ دونك لهنا avec A appartient le droite delta ردوا بالنا هنا للدروات الثانية نتاع الكومبوزي مش دلتا بريم للدروات دلتا والبوان الثاني B لازم يكون appartient للدروات دلتا بريم. avec droite AB تكون اورتوغونال للاكس دلتا للاكس الثاني دلتا. هاو فيكور صغير دونك لهنا باش ناخذ ان بوان ا ابارتيان لو دروات الاولى ان دوزيام بوان بي ابارتيان لو دروات الثانيه والدروات ا بي باش تكون اورتوغونال للاكس دلتا اي بيان سور مادام دلتا باراليل ا دلتا بريم زاد الا بي باش تكون اورتوغونال للاكس دي بريم. هذايا كيفاش تطلع الفيكتور نتاع ترانزلاسيون كي تعمل كومبوزي دو دو سيمتري اورتوغونال في الكا اللي لي دو زاكس يكونوا باراليل. دوزيام كا وقت اللي دلتا ودلتا بريم يكونوا ما همش باراليل معناتها الانترسيكسيون تاعهم تكون ان بوان معناتها يتقاطعوا سولون ولا سويفون ان بوان. دونك في الحالة هذايا الكومبوزي دو دو سيمتري اورتوغونال باش تكون روتاسيون. روتاسيون دو سونتر اي، الاي هو لو بوان كونتاكت ولا لو بوان دو كونتاكت انتر دلتا اي دلتا بريم واللونجل نتاع الروتاسيون باش يكون دو فوا لونجل يو بريم. شنو هو يو بريم؟ شنو هو لونجل اللي بين اليو واليو بريم؟ اليو سي ان فيكتور ديريكتور دو لا دروات دلتا كيما لهنا نبداو ديما بالدروات الثانية نتاع الكومبوزي الثانية نتاع اس دلتا الثانية. دونك اليو سي ان فيكتور ديريكتور معناتها فيكتور يكون باراليل لو دروات دلتا واليو بريم سي ان فيكتور ديريكتور دو دلتا بريم. لهنا زاد فرق بين تكتب يو بريم و يو بريم يو خاطر نخدموا في لي زونغل اورينتي دونك كي تقلب لي زونغل باش تلقى الريزولتا نيجاتيف. اذا كانها بوزيتيف كان الريزولتا نتاعك تاع لونغل بوزيتيف كي باش تقلب لي فيكتور باش تلقى الريزولتا نيجاتيف. دونك لازمك تمشي بالتمشي هذاك وبالوردر هذاك. دونك اليو هو فيكتور ديريكتور دو لا دروات دلتا اي يو بريم سي ان فيكتور ديريكتور دو لا دروات دلتا بريم. ولهنا ديجا بدينا ندخلوا في قلب الموضوع. تروازيام كا هو كا بارتيكولير من الكا الثاني. لهنا قلنا لي دو دروات يتقاطعوا في بوان اي فما امكانيه انه لي دو دروات يكونوا بيربونديكولير اون اي. دونك في الكا هذايا اس دلتا بريم غون اس دلتا باش يكون سيميتري سنترال خاطر الفيكتور يو بريم باش يولي بي سور 2 دونك الفيكتور 2 فوا يو بريم باش يكون بي. في الحالة هذايا الروتاسيون باش تولي اون سيميتري سنترال والسنتر نتاعها هو لو بوان اي هو لو بوان دو كونتاكت انتر دلتا اي دلتا بريم. دونك ديجا لازم تحفظ لي فورمول هذوما نتاع الكومبوزيسيون دي زيزومتري باش نسحقوهم برشا في لي ديبلاسمون اي لي زونتي ديبلاسمون. وباش نكمل افيك اخر كا في الكومبوزي دو زيزومتري. لهنا كومبوزي دون روتاسيون اي دون ترانزلاسيون. دونك تي يو رون ار اي الفا. دونك اون ترانزلاسيون كومبوزي افيك اون روتاسيون هي روتاسيون. سنتر نتاعو ما نجموش نطلعوه ديريكتومون دونك ماهوش اي سنتر ماهوش اي هو ان سنتر ديفيرون دو اي نطلعوه ابارتير من لي زينونسي نتاع ليكزرسيس والديمارش نتاع ليكزرسيس. اما لونجل الفا يقعد هو نفسه لونجل نتاع الروتاسيون ار. دونك ترانزلاسيون غون روتاسيون هي روتاسيون. باهي نتعداو تويكا للبارتي الاخرى كومون ديتيرميني اون ايزومتري. قلنا لي ايزومتري نجم تكون اون ترانزلاسيون روتاسيون سيمتري سنترال سيمتري اورتوغونال. نحبوا تويكا نعملوا ايدونتيفيكاسيون لي ايزومتري وقبل ما نجموا نعملوا ايدونتيفيكاسيون لون ايزومتري الا ما نطلعوا لونسومبل دي بوان فيكس دو سيت ايزومتري. دونك لهنا اون دي كان بوان ام اي فيكس
نقولوا فيكس والا ان بوان انفاريون معناتها ليماج نتاعو تقعد نفسها. معناتها ام ان بوان فيكس والا انفاريون باغ اون ايزومتري اف، وقت اللي ليماج دو ام باغ لابليكاسيون اف تقعد ام، معناتها لو بوان ام يكون ان بوان فيكس كيلكو سوا لو بوان ام في البلان. اوكي دونك هذا ايش معناتها بوان انفاريون. كي ناخذ اون ايزومتري كي هي ديفيرونت لليدونتيتي دو بلان وناخذ اف دو ا ايغال ا بريم، وقتها باش نلقى اللي لي بوان فيكس دو اف لهنا ديتيرميناسيون تاع لونسومبل دي بوان فيكس باغ اف. Les points fixes ou tous les points fixes de f, s'il existe bien sûr, une application حتى point fixe, s'il existe, se trouve sur la médiatrice d'un point et son image, A'. Ok? Donc là, تنجم تعرف les points fixes نتاع l'isométrie نتاعك وين موجودين sur la médiatrice du segment اللي متكون من point و l'image نتاعو. باش ناخذ F et G deux isométries وباش ناخذ 3 points A, B et C non alignés. Donc باش ناخذ F de A égale à G de A. Donc تخيل هنا F et G se coïncident au point 1. كيف F et G se coïncident معناتها يكونوا égaux في le point B. Et F et G se coïncident في le point C avec A, B et C هما 3 points non alignés. Donc في الحالة هذيا باش تلقى F égale à G. Donc باش تبين اللي deux isométries sont égaux لازم ces isométries ou ces deux isométries ils se coïncident en 3 points بشرط انه les 3 points يكونوا non alignés. تويكا باش نتعدى للidentification. شفنا قبيليك اش معناتها بوان فيكس. à partir de ces points fixes ولا l'ensemble des points fixes par une isométrie f نجم تويكا نحدد النوع نتاع ليزومتري. معناتها اسكو ليزومتري هي روتاسيون، اسكو هي ترانزلاسيون، اسكو هي سيمتري سنترال، اورثوغونال، اسكو هي ليدونتيتي دو بلان. هذا كله à partir du nombre des points fixes par l'isométrie f. donc لهنا باش ناخذ ان تابلو. Le colonne الاول فيه nombre des points fixes par f ou deuxième colonne je vais identifier l'isométrie f. Ben, une isométrie qui fixe 3 points بشرط كيف يكونوا non alignés في الحالة هذيا c'est l'identité du plan. خاطر l'identité du plan elle fixe tout le plan P fixe معناتها أي point في le plan P ou un plan P est déterminé par un ensemble de 3 points non alignés. بشرط لازم يكونوا non alignés. خاطر كي ناخذوا 3 points alignés يوليو droite. Donc 3 points non alignés يكونوا un plan. وبما أنه l'identité du plan elle fixe tout le plan, en particulier elle fixe 3 points non alignés. Ben كي يبدو nombre des points fixes هما زوز A et B. في الحالة هذيا ليزومتري نتاعنا باش تكون يا إما l'identité du plan والا symétrie orthogonale d'axe AB. Donc, إذا كانها elle fixe uniquement deux points A et B. خاطر هنا ما كتبتش uniquement. 2 points معناتها تنجم تفيكسي أكثر من 2 points. Donc, معناتها المينيموم هو 2 points. Si F fixe بالضبط 2 points A et B معناتها F باش تكون une symétrie orthogonale d'axe AB اللي هما l'ensemble اللي هما les 2 points fixes par F. تنجم à part A et B F elle fixe un autre point في الحالة هذيك باش تولي identité du plan. الكال الاخراني وقت اللي une isométrie elle fixe un point هكا في الحاله هذيا باش تكون rotation de centre I et d'angle alpha. خاطر une rotation عندها un seul point fixe اللي هو السنتر I. بطبيعه الحال نذكرك لهنا وقت اللي الالفا تكون ايجال 0 وقتها الروتاسيون تكون سيمتري سنترال. معناتها كي تبدا عندك ان سول بوين فيكس معناتها باش تكون روتاسيون وفما ان كا بارتيكولير بوغ الفا ايغال 0 اللي هي اون سيمتري سنترال. ومازال فما ديجا ان كا اخر باش تشوفوه تويك. دونك لي زيزومتري سون بوين فيكس. دونك لهنا حبسنا حتى الان سول بوين فيكس. معناتها شفنا انهم لي زيزومتري كي فيكس 3 بوين qui fixe 2 points et qui fixe 1 point, peut-être 0 point. Donc, باش نشوفوا تويكا les isométries اللي ne fixe aucun point. Donc, لهنا فما 2 cas. Une isométrie qui n'a aucun point fixe تنجم تكون translation, خاطر une translation elle ne fixe aucun point, وتنجم تكون une symétrie glissante. Symétrie glissante معناتها symétrie glissante هي la composée d'une translation de vecteur U et une symétrie orthogonale.
وديجا فما اون بروبريتي تري امبورطونت في السيمتري غليسونت باش تشوفوها ديجا ميم حتى في اللونتي ديبلاسمون اللي هي انه السيمتري غليسونت الكومبوزي نتاعها كوموتاتيف معناتها كي نقول تي او رون اس دلتا نجم زاد نقول اس دلتا رون تي او في الكا جينيرال اف رون جي اي ديفيرون ا جي رون اف لكن في السيمتري غليسونت لهنا سي كوموتاتيف تي او رون اس دلتا ايغال اس دلتا رون تي او بيان سور لهنا افيك او هو الفيكتور ديريكتور دو دلتا خاطر كي تبدا او ماهوش فيكتور ديريكتور معناتها ماهوش باراليل ا دلتا وقت هذه ما عادش تتسمى اون سيمتري غليسونت دونك فما اون كونديسيون نيسيسير لهنا في السيمتري غليسونت لازم الفيكتور نتاع ترانسلاسيون يكون ان فيكتور ديريكتور دو دلتا دونك هذه سيمتري غليسونت عندها دو زيليمون كاركتيرستيك اللي هي لاكس دلتا et le vecteur U والفورم هذيك تتسمى une forme réduite de la symétrie glissante. Donc, une isométrie que ne fixe aucun point تنجم تكون يا إما une translation يا إما une symétrie glissante. كان isométrie elle fixe un seul point باش تكون une rotation de centre le point fixe هذاك. كان l'isométrie fixe deux points A et B donc l'isométrie باش تكون une symétrie orthogonale d'axe AB والا identité du plan اذا كانها elle fixe trois points non alignés. هذا الكور الاول الريزومي الاول concernant les isométries. في الكور الثاني ان شاء الله اللي باش نهبطه لكم بعد شويه باش تلقاو les deux cas نتاع l'isométrie اللي هما les déplacements et les antidéplacements